خوش رودیے امام زمان دے واسطے بلند تر صلوات پڑھو نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت پاک سین زہرات قاتل دلانات موزم پاک جزات بلند تر صلوات خداوند کریم سمومنین دا خلوصی دینا اس پاک مقدس پاک صفیدہ تے ٹرایا بنیان دی یہ صفیدہ بچھائی لجپال تے کریم بچڑا پاک سین زہرہ دا اپنے دربار تے منظور تے مقبول فرما دے جو جو جائز جات لے کے بیریا بادشاہ دی صفیدہ تے بیٹھے لجپال تے کریم میں بچڑا پاک بچول دا ہر موالی دی جھولی نپر کر کے اس مقام چکے ہوئے ایک سونی صلوات پڑھو محمد والے محمد ذات تے میں بالکل اختصار دے نال اپنی نوکری سرکار امام زمانہ بادشاہ دے پاک دربار چ درج کروانی ہے میری واجب احترام استی کسی تعارف دے محتاج نہیں راجہ ابشار سے امام صاحب تشریف فرمائیں میں انہوں نے زیادہ انتظار نہیں کرونا چاہتا ان بادشاہ دے پاک دربار وچ ایک منٹ ایک لمحہ مل جائے یہ بادشاہ طرف بہت بڑا انعام ہے عرض کر رہے ہیں کہ ہم اغیار کے در پہ کبھی جایا نہیں کرتے عزیز صاحب بسم اللہ تھوڑی جی ناب دی توجہ تساں اپنے آپ نوں تھوڑا نہیں سمجھنا کیونکہ کوشش یہ ہر انسان دی ہوندی ہے کہ میں اپنی عبادت نوں پروان چڑھاواں میرا دل چاہندا ہے کہ میں ایک وقت وچ دو عبادتاں کراں کیبلا اے ساڈا پڑھنا ثواب ہے تہاڈا بولنا ثواب ہے عرض کیتا ہے کہ ہم اغیار کے در پہ کبھی جایا نہیں کرتے لنگر منافقوں کا کبھی کھایا نہیں کرتے مشکل پڑے تو کہتے ہیں یا علی ادرکنی مصیبت سے کبھی گھبرایا نہیں کرتے لله
کافی دادا تو تشریف فرما آپ صاحب نے اپنے تھوڑا نہ سمجھو درود انہیں پڑھو جنہیں گھرانا لے کے درود ہے بلند آواز نہ سلام محمد علیہ وسلم السلام تو بسلام نورا محمد مصطفی وخاتم النبی وصي خير البشر إمام المشارك والمغارب صديق أكبر فاروق أعظم يسو بدين أمير المؤمنين نارا يحرري الصلاة والسلام ولا حسن خصوصا الله حسين المظلوم المقتول الغريب الشهيد بيرد كربلاء لطيا ترليا هيا بهني دابرا کچھ نہ آدھا اللہ جانے مسلمان کیوں مرے دے رہیں اس ملوم رلی ہوئی تے دکھیا بھین دے دو بھین پیش کرنا چاہدا تعرف کرنا چاہدا یہ بی بی ہے جی ساری زندگی پیو دے نال نہیں بولی جنا میرے مولا علی دنیا تو ٹوٹی ہے ضرب لگ گئی ہے زخمی حالت خیر وچ موجود مظلوم کربلا نے کلمہ کیا دین حسین میں دیا لیا کی گئی ہے آواز دے بابا کیا کھا جانے حکم کرو آواز دے حسین میری دین بنا میری موزم حسین باب جی کار دے پچھے آئی کھڑی آئی حولِ رواغن دیئے بابا دھی حاضر آئی بابا حکم کرو حوازن دیا لیا میں سنے چپا ہوں سن قرآن پڑھ دیا ہے جنت قرآن پڑھ دیئے میں یلید اللہ جاڑا سیدھا ہے آج میں یلید دل چاندہ ہے میں دی دی میں کو قرآن پڑھ کے سنا ادھا دارو میری
دی باب دی حکم دی تعمیل کیتی اے حکم امام واجب اے میرے یار حسین قران چ کھولیا اے سورہ مریم دی تلاوت کرنی شروع کیتی اے چند سطر پڑھن دے بعد بی بی قران نب قران بند کیتا اے زبان وچ ڈر پیدا ہو گیا اے آواز دی قران سنا بابا حکم نہ دے میری بہن شرم بواندا اے او مینڈی والے تیرے سامنے بول نہیں سکدی ہلا ہلا جی باپ دے سامنے بیٹھ کے قران نہیں پڑھ سکدی اللہ جانے بازار دی ہر مول دی ہر چوک دے دربار کی ڈنڈی رہی اے او دربار وچ خطبے کیویں پڑھدی رہی اے بازار اس بی بی دا قبلہ تو جلد لے کے اے بی بی شام دے منبا کے جدا واپس آ جے مدینے دوبارہ جڑا شام تیار ہوئی اے آ گیا نانی دی ذری تے چھوڑ تے سارا مضمون نانی ذری تے آ کے دمے اج مدے تے رکھیا جی نانا او اجڑی دی دا سلام او شام دی کہہ دندا سلام نبی دے سلطان دی قبر خلی ہے قبر چکو بلند ہوئی ہے دیب اٹھ کے لیکن سلام پی کریں دیئے آواز آن دی نانا مگ دعا دی دوبارہ شام پی رہن دی آئی شال دی جی پوری اتر رہی آزادارو اس میں لے مڑیا کری قبر چکو بلند ہوئی ہے آواز آن دی وطن تیرا میں آ نبی جی قبر حلی ہے او لے لے وازاں دی نانا میں جان دی تیری نگری وچ تے زینب دی قبر دی جہانی او اے وی اے ارماں نہ جو کربل وچ وا میں کو رکھنا اے کول بھلا بیوی یاد اے پر میں محتاج کسے دی نہیں او میں کو بھلیا زینب سر بازار خاموش ہے دنیا سچ ہے کہ بڑی احسان فراموش ہے دنیا سمینے ذوقار سرمایہ ملت جعفریہ طریق نفاذ فکر جعفریہ پاکستان کے مرکزی رہنما جناب علامہ راجہ بشارت حسین امامی صاحب سے متنس ہوں کہ وہ ذوق مرحو کا ذکر محمد و آل محمد بیان فرمائیں ان کی آمد کرے نعرہ تکبیر